میں نہ ہوندا اگر زمانے تے، کون آندا تیرے نشانے تے۔ شعر شباب مکمل ہووے، ہکو شعر غزل۔ تیݙی کئو نئیں ہئی تاں جام عارف، اساں واپس رب ݙو ول ڳئے۔ اے منیرن حقیقت ہے، کوئی کوڑ نئیں۔ یاری اوکھی ہے، یاری دے بار ہوندے ہن، بھانویں سوکھے ہوون، بھانویں اوکھے ہوون، یار جے جے ہوون، یار یار۔ محبت وی کہیں نئیں کیتی، تاں کدورت وی کہیں نئیں کیتی۔ تیکوں دنیا پیار کیتا ہے، میکوں نفرت وی کہیں نئیں کیتی۔ جئیں ݙینہہ توں ݙردے ہاسے، ݙردے تے مردے ہاسے، آخر ݙیہاڑا اوہو آ ڳیا۔ ڈھولا محبتاں مکا ڳیا۔ جو سارے میل ونگار کوں دھکے ݙیوݨ ݙے، اوئے لوہے دی دیوار کوں دھکے ݙیوݨ ݙے، لحظہ ساہی کڈھ گھن میݙا دشمنا، لحظہ میݙے یار کوں دھکے ݙیوݨ ݙے۔ ݙس ہاں یار طبیبا، ایہو مسئلہ ݙس ہاں، مونجھ دا ذائقہ اتنا کیوں کڑوا تھیندے؟ نہ عداوت دی ڳالھ کیتی ہم، نہ شکایت دی ڳالھ کیتی ہم، تہوں میکوں دار تے چڑھایا ڳئے، میں محبت دی ڳالھ کیتی۔ انکار ساکوں پہچاݨݨ توں کر چئوں چونڈیں وچ ڈھول ݙتی، تیݙے شارق پیریں کیا پئے ہیں، کائنات دے پیریں۔ اساں ہر تہوار تے ترے ترے ݙینہہ روندوں آہیں بھر، ساݙی کیا قسمت۔ ساݙیاں اکھیں خالد رہ ویندین ݙینہہ عید دے تر، ساݙی کیا قسمت۔ تیں تاں میکوں بھلا ݙتا ہوسیں، میں تاں تیکوں نمہی بھلا سڳدا۔ یاد تیری اے میݙا سرمایہ، یاد تیری کئی دن سے پڑوسی بھوکا رہا اور ہم مسجد کے چکر لگاتے رہے۔ اللہ دا ݙتا رزق جو تمام کھمدا ٻیٹھے۔ اللہ دا ݙتا رزق جو تمام کھمدا ٻیٹھے۔ کھمدا ٻیٹھے۔ سویر کھمدا ٻیٹھے تے شام کھمدا ٻیٹھے۔ واہ، واہ، واہ۔ ممتاز میݙے سئیں دا فرمان اے جو گھر وچ جوان دھی ٻلھا تے حرام کھمدا ٻیٹھے۔ آس دا ݙیوا ٻالی ٻیٹھاں، زندگی اپݨی ڳالی ٻیٹھاں، ہتھاں اتے کھیر پلا تے نانگ دا ٻچہ پالی ٻیٹھاں۔ جیویں جڳ وچ سدا خوش ادا دلربا، جیویں جڳ وچ سدا خوش ادا دلربا، اے سخی ساکوں در توں نہ خالی ولا۔ قرب کر چا عطا سݨ ایہا التجا، قرب کر چا عطا سݨ ایہا التجا، ݙیسوں مخفی دعا عمر ساری۔ جݙاں تیں محبت بھلا ݙیوݨی ہے، اساں اپݨی زندگی مکا ݙیوݨی۔ جݙاں تیں محبت بھلا ݙیوݨی ہے، اساں اپݨی زندگی مکا ݙیوݨی۔ تیݙے دعوے ہن لبریزی دے، تھیا شوق دا پیالہ ادھا نئیں۔ تیݙا شکوہ ہے او نئیں ملدا، کوئی شاکر لتھو ودھا نئیں۔ ہے مالک اپݨی مرضی دا، تیݙی مرضی دا او ٻدھا نئیں۔ تیݙی شہ رڳ توں وی نیڑے ہے، تیں ڳولیا نئیں او لدھا۔